عرضه وحكاه كان يدك اللي كم فهمي أنا لو كفهمي يعني كل كذا رحت قاله هي يوم مرن برعه أيه هين كروي عرضه ما حكيت له وانك وقناروي مركي تارين كلو وين كلو دم بيدا عدين كلو داعت بالله كلي قو داعت أيه الله يراه وصحنا لبعض وحى ما أنت كويرها وضني قلها ما أنت شوكت كل مية أيوم بيكون إن رضي الله شهرنا وحي ورنشري وصومالي فارس وحدنا تيميد كل كي أي مدن قروين كي كلا وحي ورنشرين وصومالي وين وحدنا كوحيكسيين إنا أي راهان أو أي دتك كوي راهان وحي لحديهين صوماليا أي لا تشادانا وتغاني وقدان إيش هبار تعلو إيه بدبادي سي قرنك وحنو حسنا إنا بدباديين إيه نو حسنا وانو همبليانينا وأنا كل سعنا ما هاد سنة دين بالولاد بس وار هدي ثلاثي دل كشلي لغو دي بي هدي وذا شير لغو قد دور تاي هدي رير كان دي جاگا كوش باي هداد مال حول لمر تاي هداد عيب سو مالا نسو چي دي ياد ماان تا اسكو حلين اساد كو تيرسان تاي وانا كا هل كاسا نشوغنا وحاوي وحانان كل سعن ايو نن كاسو كو حلو بسم الله الرحمن الرحيم وحانو ماان تا هل كان نسو نمي يدو odayaashan siyaasiinta xildhibaanada iyo wax garadka deegaanada Saad Muuse iyo Baha Muuse ee aanu ka koobanahay inaannu ka jawaabno wax ka niraahno hadalladii xanafta iyo dhilada xambaarsanaa ee ka soo baxay maalmahan safaradii uu musharax xisbiga kulmiye madaxweynaha iyo madaxweynaha Soomaaliland iyo tiimkiisu ay ku marayeen gobolada dalka gaar ahaan hadalladii qalafsanaa aan nasteex Soomaaliland u ahayn ee lagaga hadlay markii waftigaasi maray magaalada Burco oo koobaya 28kii bishan wuxuu madaxweynuhu isagoon hore wali diyaarad u raacin wuxuu diyaarad u raacay hadal malaha isaga xaqiisa ku weynaa ayuu diyaarad u raacay uu sugi ba waayay inuu baabuurka malaha ku simo dhaxda kaga tiilmo diyaaradii markuu ka dagay Burco dagay oo ay maalintiisi ahayd maalintoodii ahayd ka kulmiye ahaan wuxuu halkaa kaga hadlay waxaanan anagu kula socon hadaanu nahay Habarwal iyo hadaanu nahay Subeerwal iyo hadaanu nahay Saad Muuse weligay erey qabyaalada intaan siyaasadda ku soo jiray afka kumaan dhufan waan ku dhufanayaa maanta waxa weeye waxaanan kula socon ayuu ninkaasi ku hadlay madaxweynahaas aan idhaahdo de waa madaxweyne inay leh madaxweynuhu wuxuu yiri waxaan xirxirayaa nimankii waddankaba badbaadiyay iyo nimankii maktab bixiyay ee iyaguna badbaadada qaybta ka ahaa ee buurtii muxuu ahaa gacan libaax shaqaaqadii ka dhacday ama hawshii ka dhacday oo aanu weliba anagu u tirinina isagu inuu qaladkeeda lahaa sababtoo ah salaadiintii waaweyneyd oo suldaankii Subeer awal ku jiro waa ka daabay ku yidhaahdeen askar ha u dirinay soo koobayaaye isagoo waxaa soo dhan dhaceen ayuu Burco la tegey inuu yidhaahdo waan xidxirayaa kuwii bixiyey iyo kuwii dhoortay marka arrinkaasi annagu haddaanu nahay beesha aan soo sheegay iyo odayaashaaba kulama soconno dadka iyagana waan u sheegaynaa kulama soconno totally beesha habar jeclo ee badbaadisay qaranka waxaanu haysanaa inay badbaadiyeen ayaanu haysanaa waanu hambalyeenina waanan kula soconnaa mahadsanidin baa lulen bas halkan waxaa jooga sidaa la sheegay wuxuu ahaa wasiirka hore arrimaha gudaha iyo dhammaan intayada kale la socotaaba arrinta imika axmed soodon ka hadlayay ayaanu ka hadlaynaa ugu horrayn ilaahay baa maxamed subxaana wa tacaala mar labaadka soomaalidu waxay tiraahdaa ragga nina raggu waa laba nooc nin maalintay dhibi timaado inta nool u taliya iyo nin inta dhimatay u taliya annagu haddaanu deegaanada halkan jooga maanta nahay ninka inta dhimatay u taliya lama soconno waayo ninka inta dhimatay u taliya inta dhimatay u taliya guul kama gaadhin kaluun baa ku biirta qodobka labaad waxa weeye maxamed kaahin axmed oo wasiirka daakhiliga ah oo Burco ka hadlayay oo si ciil qaba u hadlayay wuxuu in badan ku dheeraado ka hadlay gebiley iyo murashaxa isbeddel doonka Dr. Maxamed Cabdiraxmaan Maxamed Cabdullaahi Cirro oo yidhi wuu idinka arsanaya hadalkaasi hadal ni weyn maaha
هذا القفوي هذا النفل عاري نماوي وحنو لنا محمد كاهينو ضلك واحد كتاه وزير كاري ما جوده قول يا شك أداد قبيلي كهل سوق قوله هذا الدجانك أياد عقل أي شرع مدنا كوكلا ساروي قبيلي نم ما تشيد أنا جاي متلا عبد الرحمن محمد عبد الله عرنا خور مرك قبيلي أيو كشقين دونا أو هالجمية أذو إسويدي لبت هذا قرك هو جيستي هاجر دامه هذا جيستي إيوه ودكات بابيسي يعيدن كيهو بيسنايد كسود يسقى بالكسول تادو إسويدي هل قذب وأنا هل كانوني قضايا شهري ما ذا حضوري أيها شيكتي ما ذا حدي نقمي ذا هايدا نلفكر كايدا برعاك هذا الشيء نووي شيكتي لما هذا اللي ذا سوانو أيدي ناس كقمي تبانو لها حال قضاو مبان ستاقي حال كاينا شيكو دبعاد ومان تلقى هاد لياوا دبعاد أفرت السنوات دينا كاهلين بحدال كان يدبدي قده يسجا دبدي سبكو سوو ديني نقن كودي واكاسي سومالي لاني عركتي عيدنا ما ها عيدنا كم مترن قلنا كم مترن وافكر كذي برنامج كذي يقون تودي بحال كامري سه ما أنت سه دي لهاي كشوفي تدش كي يلقوين تدش شعب يقوها كل قوين وقاعدون تحسنوا بحاي وحكة بيل أهم بيش السويرة والوا بيل كرامة يعيش يشرف لقوقي هاي وبيل كرامة وهاي سب بيل هكذا سوما إلا كونه إلا كونه وحن لا هاي دولة دو هذيك أمبين سماين إيشو سيملكها يا شرف كي يقبل نمذا قاب وافقسن يدستور كودن كهو كان بين كريسو. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين دمان أضياشة إيو وحجرت كالكن كهذلي آدي آد بانو ما نغيا وحنا ما يدمن وحنا ما يدافين وحوي وحرن تودة تذكر بلادها لسين لها إن عنا لوجو درا ماش الدم القبنين هذا يتمدنا ده كان هلكن شوية تركيو وحكب حنايا حالبو كب حنايا وحوب حنايا وحن ماش قبن أيه كره هذي نكي ودنك كم ده حضها بوجها وحمية يسقون ديلها أيه دم قيا بوجها نلا ما دم قيا ولا ديا مركها وحوي بوجها ودم قي يسقى وجوني تاي ووحيسك ويالا تاسواتا تاكالي صدح بوقعي سامة وقتو وقت التقي يا وقت تشوغة يا وقت صوصودة وقت تقي وحوي وحا اي مانتا كوي راها وداني قولا مانتا تشوغتا كل مية ايون بيكو ورنشن رضياشي هرانو وحي ورنشن وصومالي فارس وحا دانا تيميد كل كي أي مدن قرين كلو حي أورنجرين وسومالي وين وهدنا كحكسيين إن أي رهان أو أي دتك كوي رهان وحي لحديهين سوماليا أي لا تشدانا وتجانا وجودن إما كنا وحي رهان وقت جن شو جاء مركي تا أرن كلو وين كل جودن بيد عادين كلو داعت بالايرا كلي جود داعت أي الله يرا وسبحان الله بعد وحوي يجمع ويه وما هيستان دتك كله إنه دا عادي هاي وضنك دت كان دستور يقينون بكله هجا كوا كله هجا أنا وحاء ويراها محو هاي عد جين كتامل مشرتو هدي لقى تيوايو وحشر شري بريج هور هرجيسا ننتو جهول إيريدو وحورن شري قبطاي سقول إيرينا يو كل قبطاي لا يدابو رجسنا رجسنا قبطاي عدة القبر يبغى الجرم واي كي هراء الأريان يي توجها يي كي أريان يي استقون قبطاي لابد بالله بقبطاي هاي إمكى كي استقوا كافر يي وحن يحرير كلا هاي هراء ولا سمعتني ما أنت وحولي هاي قبطايون يي ولا لا صعدة وارهنا قلدينا دتك دتك هو إذا فهمي وانو إذا قرتي قرشاد أنا هكوا جبنينا واحد هالشيء يي ضال الله قلسون الله ليه وحبك هابحن وان عيدنا وحبك قارن تي هذا دي ديسو دعوه هالكيم على كل لما سمع على لقوا بختلاه ما أنت تي ما شرت ولا لقوا هليا وحدتك وحبو قرتها سهل لا أنت أي فنانين تشجعين يتي بين نقطه إسك سامرا إيمانسو ذلك هجلينين قهر يا قرلاسه والله جا أركيا والله جا قرنيا عرضه وحكا كان يدتك لكم فهمي أنا لو كفهمي أي كل كذا ركت قاله يوم مرن برعه أي ذهين كروي عرضه ما حكيتي لهم قانون وي تاسا كانت تانا مركا waxa weeyii waxaan u sheegayaa dadweynaha Soomaaliland
إناي آير كمير شايان وسمير قبا أو نبتقلي كشرتو أين أقله أو أينان وحبا أيش أيشن ودع دعبدي هاي سكات كيست بدلو دي ما انتهيتني بدلو دي ما انتهيتني وحوى يوحنا يا ولدي فريعة شايان وبدلو وحان الله هاي أعضية اسبدلك راعة ودقاقة نكي كهراترين كيسكي شرطة ما شاء الله سودو هذا لجانقات شركة تلسوم محمل وحي كود ديارسي أديق انترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قولهين وقوشي وإشا بلك تيدا انتو سو قد لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوا وراركا عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل سوق الشقوري قاقا حفيز كاقا يقوب تهذا الشقو فضلا نقل السوحيدي نمبر كقابن 121